وزيراعظم شهباز شريف چيو آهي ته ڪو به قانون ۽ آئين کان مٿانهون ناهي، دهشتگردن کي پناهه ڏيڻ ۽ ڍال بنائڻ برداشت جوڳو ناهي ۽ نه ئي ان جي اجازت ڏني ويندي. پاڪستان جو آئين سڀ کان مٿانهون آهي، ملڪي مفاد تي پاڻ کي قربان ڪرڻو پيو ته ڪا به هٻڪ محسوس نه ڪئي ويندي. ٿر ۾ 1320 ميگاواٽ بجلي منصوبي جي افتتاحي تقريب کي خطاب ڪندي وزيراعظم شهباز شريف چيو ته پاڪستان کي ڏکيائين مان ڪڍيو ويندو، ترقي جي دشمنن کي مايوسي کي منهن ڏيڻو پوندو. وزيراعظم شهباز شريف چيو ته ڪو به قانون ۽ آئين کان مٿانهون ناهي، دهشتگردن کي پناهه ڏيڻ ۽ ڍال بڻائڻ برداشت جوڳو ناهي، ان جي اجازت نه ڏني ويندي، پاڪستان جو آئين سڀ کان مٿانهون آهي، ملڪي مفاد تي پاڻ کي قربان ڪرڻو پيو ته ڪا به هٻڪ محسوس نه ڪندس. انشاء الله هم مل ڪر پاڪستان ڪو موجوده مشڪلات سي نڪالين گي اور جو پاڪستان ڪي جو جو بدخواه هين جو پاڪستان ڪي ترقي ڪي دشمن هين ان ڪو منه ڪي کاني پڙي گي ان ڪو شڪست فاش هوگي آج يهان پر مين ڪوئي سياسي حوالي سي بات نهين ڪرنا چاهتا ليڪن يه ڪهنا چاهتا هون ڪه آئين پاڪستان وه هم سب پر مقدم هي پاڪستان ڪا جو وسيع تر مفاد هي همين اپني ذات ڪو ايڪ مرتبه نهين اگر هزار مرتبه ڀي پاڪستان ڪي مفاد ڪو قائم رکني ڪي ليي قربان ڪرنا پڙي تو يي ڪوئي قرباني نهين. وزيراعظم چيو ته بدقسمتي سان گذريل چئن ورهين ۾ ٽرانسميشن لائينن تي ڪو به ڪم نه ٿيو، چين اسان جي ڏکيائين کي ڄاڻي ٿو ۽ پوري طرح سهڪار ڪري رهيو آهي، وقت اچي ويو آهي ته سي پيڪ کي پوري طرح سان اڳتي وڌايو وڃي. بدقسمتي سي پڇلي 4 سال مين اس ڪي اوپر رتي برابر ڪام نهين هوا ٿا. اس ڪي اوپر اب ڪام تيزي سي جاري هي گو ڪي اس مين مزيد امپروومينٽ ڪي جا سڪتي ٿي ليڪن اب انشاء الله يهان مين ڪهه سڪتا هون بلا خوف و ترديد ڪي الله ڪي فضل و ڪرم سي 30 اپريل تڪ ٽرانسميشن لائنز يهان پر لگ جائين گي جس سي ڪي جنريٽيڊ بجلي جو هي وو پاڪستان ڪي طول و عرض مين پهنچ جائي گي. شهباز شريف وڌيڪ چيو ته ڏهاڪن جي محنت، رٿابندي ۽ گڏيل حڪمت عمليء جي ڪري ٿر هڪ صنعت ۾ تبديل ٿي چڪو آهي، ٿر جي زمينن مان هزارين ميگا واٽ بجلي پيدا ٿي رهي آهي، هي منصوبو پاڪستان جي ترقيء جو سبب بڻجندو. ترقي اور خوشحالي ڪا سفر پوري پاڪستان ڪي ترقي اور خوشحالي ڪا موجب بني گا اور بن رها هي. مين سمجهتا هون ڪي جو لوگ آج يه ڪهه رهي هين ڪي ڪوئلي ڪي بنياد پر بجلي نهين بننا چاهيي وو ٿر ڪوئلي ڪي جو ذخائر هين جو الله تعالي ني همين تحفي ڪي طور پر عنايت ڪيي هين اور يه 100 سال تڪ ڪا ذخيره يهان پر موجود هي جو ڪي هزارون ميگاواٽ بجلي پيدا ڪر سڪتا هي وو پاڪستان ڪي اصل مين خوشحالي اور ترقي ڪي مخالف هين.